ናይ ትግራይ ጳጳሳትን ናይ ሃይማኖት መራሕትን ያው ንሕና ወንፍቲ ፖለቲካ ነልዕሎ ኢና ምስ መን ኢና ነርና እናበልና ንስኻትኩም ልዕልኩም ክትኮኑ ትልዩ ምስ መን ኢና ነርና መዚኦም ዲና ጳጳሳት እናበልና ነብር ነርና መዚኦም ዲና ከፊልና ብዛዕባ ሃይማኖት ንሰብኽ ነርና ታዘበን አርአያ ሰብ ፈልያ ኣብ ፖለቲካ ፈልያ ኣብ ሃይማኖትን ፈልያ ናይ አቦና አባ ማቲያስ ይሆን ኩነታት እንፈልጥ ኢና ታየ መስቂጣው ሁሉ ዝብል ነይሩ እቲ ኻሊስ ነናይ ባዕሉ ናፍቲ ፖለቲካ ኣትዩ ንሶም ከታ ኮይኖም ሁሉ ህዝብ ትግራይ እና ተጨፍጨፈ ዝኹል ጉዳት እናበዝሐ መጨረሻ ተዛሪበን ግን ታብ ቤተክርስቲያን ያተሪአና ንፓትርያርካውን ዘይትኸውን እያ ናይ ኩሉ መራሕና ሃሎ ናይ ኩሉ ቦና ሃሎ ብዘርኦም ንሰሙን ተጠቂዖም ያው ኡሱርዮም ክዛረቡ ዘይኽእሉ ስለዚ ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ከመይ ወሪዱ ከም ዘሎ የርእየና ከመይ ወሪዱ ከም ዘሎ ኣይናትና እዚ ኣይና ኣዕሪና ክንስምረለ ዘለና ምስ ዘይናትና ኢና ሓቢርና ንሰርሕ ነርና ምስ ዘይናትና ኢና ንምሓደር ነርና ስለቲ ናይ ፖለቲካ ብናይ ፖለቲካ ዝረአ ኮይኑ እቲ ናይ ሃይማኖቱ መልክዕ ንትሕዞ ኣለና ምስ መን ኢና እሞ ምዚኦም ክንመሓደር ከመይ ገርና ኣብ ትግራይ ተቆፃፂርና ትፈልጥዎ ገና ኢና ይወዳእና ናይ መላእና ስለዚ ቃልሲ تا ناس بتقرأ ناتكم قالسونيا تقاليشكم لا يهون مسوات خفيركم لا يهون زي تودع قالس جن يزلنا زي تودع قالسي أو كنزازم ولنا تحقاقنا تحابيرنا تحدى إسقاطكم النار أهموز موزو نمتهم تناي أرثوذكس بيت كريستيان فلا تناي إثيوبيا تايز قبرني رودو أبزي مسنات بتقرأي بتقرأي ناتج أفجأفة تناي إثيوبيا أرثوذكس كم يسمعه إذا حلف نير وكله قفعينا واسحه علم كلنا تزاربه دعوات تقرأي إثيوبيا أرثوذكس هذا كده رئة كم ذي رأيته كاو حليفو جن وانا مسرحون يعني قلت لكم إذا اللي نفلطوهم تنبقى بقاسات كافتمنا البوليتيكا مرحتين نلعلي حزب كتير كتشوف شاف اللوزول نبقى هنو كأتول اللوزول دياكون ودي دياكون ناتل عالي بوت أمسي أولي يناولو كافتم بوليتيكا مرحتهم تلاتنا نولهم نلعلي بقاسات ما أرثوذكس ما راح تزبهلو بالدباباي أو كله كم عود ذل عاد نور ساتمين ياو أو لعله بتقرأي بس حق فعي أو كالي عالم كرأيت سمعوا يفلتن كم دي مسلوب أبقاسات حزب كتأفي إلهم كن كاسا أصو أو كالي بتاعه بسترأي استسمعي يزول نجارون يبلي أبقاس لهم يقبري ناي بوليتيكا كون ناي بعد عبيدي بهال ناي ما نتمرحخ ناي ما ندخل ناي كل بوي ناي تفقات البخ وناي هلا ناي هلكي تبخ وناي هلا سب بزرقي يتشفشف كبل نقوم قتل كاس كتصدق خازول غودي نارينا مزيوم منا نيرنا